السلام علیکم، میں ہاں راجن پور منڈا، یوٹیوب چینل جیو راجن پور۔ اساں ایں ٹائم انڈس ہائی وے نال ساݙی دکان ہے پنچریں شنچریں دی، تے اے چھپرے چھپرے اندھاری آ ڳئی ہے ٻہوں زور زور دی۔ تے اے ماحول ݙیکھو ضلع راجن پور دا، اے ݙیکھو چھپرے چھپرے ویندے اݙردے پن۔ اے ݙیکھو دا، اے ٹینکی رومالا اݙر کے، اݙر تے آئے، اساں چا کے دسے۔ اے کانسٹیبل والے ودن بھائی، ساݙے راجن پور دے وچ ٻہوں گشت ہے، سیکورٹی ٻہوں ہے ساݙے راجن پور، ماشاءاللہ محفوظ ساݙا راجن پور ہے۔ اے ݙیکھو، اے بدل شدل آیا ودے، اے ݙیکھو سنگت، ماحول پروٹوکول والے۔ اے جوان سی ویندے پیوں اساں گھوٹے والے کنے، تے گھوٹے والے دا سامان ݙیکھو، تے کجینے شجینے ودن، کجھ اݙر ڳئے نے۔ اے ݙیکھو، اے پھٹ ڳئے وے اندھارے کنوں، اے پوسٹر پھٹ ڳئے۔ اے جوان سی پلیاں شلیاں اݙیندے ودن۔ السلام علیکم تیمور خان۔ اݙردا ودے؟ ہاں، اس لیے ہم ابھی پھڈا سنبھل رہے ہیں۔ اچھا۔ ہاں۔ ٻیا صغیر خان، مشین ششین کوں کڄا؟ ہاں، کڄ رہے ہیں۔ کڄ رہے ہیں۔ اچھا۔ اے ساݙا سی تیمور خان ہے۔ ٻیا ٹھیک ہو سی، بیٹھو۔ ݙیو حال، ساݙا یوٹیوب چینل کیویں ونڄے سی؟ ہائی لیول تے ونڄے۔ ہائی لیول تے، راجن پور منڈا۔ ہاں۔ اچھا، ماشاءاللہ۔ اے ساݙے وی دوست ہن، بھائی وی ہن، دوست وی ہن۔ اے ہن، آئے کھڑن محمد پور کنوں راجن پور کنے گھوٹا لاوݨ۔ اے سی گھوٹے والے ہن۔ اے جو کوئی پوسٹر ہی ڈی جی خان دا لئی کھڑن، مشہور ترین ڈی جی خان۔ ساݙا او ڈویژن ہے ماشاءاللہ۔ اے ساݙا ضلع راجن پور۔ اے ݙیکھو اندھاری ہے وے۔ اے اندھاری ہے وے، ریت اݙری ویندی ہے۔ او پروں جوان دے سریے پلر ٻدھے کھڑے ہن، او ڈھے پن۔ اے پروٹوکول ماحول والے سی۔ پروں برف دا کارخانہ ہے۔ اے ݙیکھو، اے برف دا کارخانہ ہے۔ اتھوں پلیٹاں 10 تلے ڈٹھن۔ 10 پلیٹاں تلے ڈٹھن۔ او اے تلے آئے پن وے۔ سنگت ویڈیو کوں پوری ݙکھائے اینڈ تک۔ ساݙا یوٹیوب چینل راجن پور منڈا، جیے راجن پور، جیے راجن پور۔ اساں گزارش ہے، ویلا منڈا ساݙا بھائی ہے، تے ویلے منڈے دے نال سپورٹ کرو اور ویلے منڈے دے بعد ساݙی وی سپورٹ کرو۔ راجن پور منڈا، جیو راجن پور۔ جئیں ملݨا ہووے رابطہ کرے ساݙے نال، میسج کرے، کمنٹ کرے اور سبسکرائب اور شیئر لازمی کرے۔ اساں ہر حیلے چ ہوں کوں ملسوں وی سہی، ویڈیو وی بݨیسوں۔ اے ݙیکھو ماحول ہے وے۔ ہک ٻیا دوستو، اتھاں راجن پور دا جیڑھا رواج ہے، موسم ٹھڈا تھیوے یا اندھاری مینہ آوے، بارش تھیوے، عوام اتنا ٻاہر نکلدی ہے، خوش تھیندی ہے۔ اساں تہاکوں ٹٻے وی ݙکھیسوں ریت دے، اساں کولوں 5 کلومیٹر ہن ٹٻے ریت دے۔ اساں وہی تہاکوں ݙکھیسوں، انشاءاللہ بہترین ݙکھیسوں۔ ساݙے یوٹیوب چینل دی ویڈیو اینڈ تک ݙکھائے، نئی ویڈیو دا انتظار کرائے۔ جیو راجن پور۔ اے ݙیکھو سئیں، گھوٹا شوٹا ہی چلدا پیا ڄݨ تک۔ اندھاری ہے، گھوٹا بہترین ماحول نال پیندے نال۔ اتھاں بوتلیں the point, اتھاں رش پئے ویسے ہݨ۔ اے اسی رش پمدا پئے بوتلیں دا۔ اے اسی رش پمدا پئے بوتلیں دا۔